مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چونکہ گپ ءُ تران برجاہ ایں۔ تو اے الیکشن ءَ ما دیستگ کہ نیشنل پارٹی یک جماعتی حیثیت ءَ بازیں سیٹ کہ استاں، آنی سرا فارم 45 ءِ مطابق آ سوبمند بوتگ، چونکہ پی بی 44 ایں، حاجی عطا احمد بنگلزئی صاحب بنداتی نتائج کہ استاں سوبمند بوتگ۔ و ہمے وڑا ڈاکٹر مالک صاحب کہ استیں، آ الیکشن آئی ءَ لڑتا 259 قومی اسمبلی ءَ، اودا آئی ءِ نتائجانی تبدیلی ءِ خلاف آ گوست کیچ ءَ احتجاج کنگا، ہمے وڑا جان بلیدی صاحب کہ استیں آئی ءَ بلیدہ سیٹ ءِ سرا۔ تو گپ ءُ تران برجاہ ایں، مئے گون ہمراہداری کنگا ڈاکٹر اسحاق بلوچ صاحب کہ آ مرکزی رہنمائے نیشنل پارٹی ءِ، تو چار جماعتی اتحاد ءِ بہار ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، تئی باز منت وار ایں سر، تو مئے پروگرام ءَ ہوار ئے۔ ڈاکٹر صاحب، انچو کہ نیشنل پارٹی کہ استیں، ما دیستگ کہ چیزے سیٹ کہ استاں، اودا ابتدائی نتائج وھدے اتکگاں، آئی ءِ لیڈ بوتا، بلے چرشی ءَ پد نتائج کہ استاں، وھدے کہ فارم 47 اتکا یا 45، آئی توکا نتائج تبدیل بوتگاں۔ تو شما ایشی ءَ چہ پیم چارے کہ الیکشن ءِ نتائج ءَ نیشنل پارٹی گوما اے رویہ پرچا کنگ بوتا؟ شر، من اے سرپد بین کہ اے رویہ گوں نیشنل پارٹی صرف اے خاطر ءَ بوتا کہ نیشنل پارٹی کہ است انت یک جمہوری پارٹی ہے، نیشنل پارٹی ءِ قیادت یک ایمانداریں قیادت ہے، و بالخصوص ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ کہ است انت 2.5 سال ءِ دور ءِ تہ بلوچستان ءِ تہ کہ است انت یک پرامن ماحول پیدا بو، و تعلیم ءِ کہ است انت دیمروئی ءِ واسطہ، صحت ءِ دیمروئی ءِ واسطہ کار ہم بوتن۔ اے کہ است انت نوں ایشاں کہ کنگ ءَ انت، اے نیشنل پارٹی ءِ خلاف کنگ ءَ نہ انت۔ من ہمے گوشین، اے ناعاقبت اندیش، اے کہ است انت ملک ءِ خلاف کنگ ءَ انت۔ اے کہ است انت جمہوریت ءِ خلاف کنگ ءَ انت۔ اے درائیں چیز کہ است انت ریاست و عوام ءِ نیام ءَ خلیج ءَ زیادہ، زیادہ کہ است انت بڑائین انت، مستر ءَ کن انت۔ ہمے کہ است انت گیپ ءَ، اور بالخصوص بلوچستان ءِ تہ مخلوق کہ است انت ووٹ ءِ واسطہ آوان موبلائز کنگ، ووٹ ءِ واسطہ آوان کہ است انت پولنگ اسٹیشن ءَ آرگ، شاہی پد تو کسیں اولی ملہ ءِ تہ پولنگ بوتا، ہر کجا کہ پولنگ بوتا، مئے ایجنٹ اودا موجود بوتگ انت۔ اور آ کسیں فارم 45 انت۔ اور آئی تہ کسیں تمام ایجنٹانی دستخط موجود انت، پریزائیڈنگ آفیسرانی دستخط موجود انت۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ کسیں سیٹ نیشنل اسمبلی تا آئی تجزیہ اے پیما بکا کہ آئی اودا ملک شاہ کامیاب کنگ بوتا، ملک شاہ و دومی نمبر ہم نہ بوتا، سیمی نمبر ہم نہ بوتا، چارمی نمبر ہم نہ بوتا۔ تو چارمی، پنچمی نمبر ءَ کارئے، اولی نمبر ءَ کنئے اور ہما مخلوق کسے کہ رائے ءَ داتا، وتی نمائندہ ءِ سرا اعتماد ءَ کتا، تو آئی کسے رزلٹ ءَ بدل کنئے۔ نوں گوادر تربت کہ چہ انت، نیشنل اسمبلی ءِ سیٹ انت، گوادر ءَ کسے نیشنل پارٹی ءِ کینڈیڈیٹ بوتا، پروونشل اسمبلی ءِ سیٹ ٹھیک ٹھاک ووٹ ءَ زرتا، اودا ڈاکٹر مالک بلوچ ءِ زند پروونشل ءِ کسے کینڈیڈیٹ بوتا۔ واجہ لالا رشید کینڈیڈیٹ بوتا، جام محمد بلیدی صاحب کسیں کینڈیڈیٹ بوتا، امن بلوچ کینڈیڈیٹ بوتا، آ بھی کٹتگ انت۔ تو اے تو چہ پیما، کجام منطق انت، کجام دلیل انت، کجام لاجک انت کہ ملک شاہ ءِ ووٹ شہ آسمان ءَ اتنت کہ تو ڈاکٹر مالک بلوچ ءِ کسیں مقابلہ ءَ تو آئرا کامیاب کتگ؟ ایشی مطلب ایش انت کہ ادا حقیقی جمہوریت، حقیقی وفاقیت ءَ نئیل انت۔ اور اے ہر چیز کہ پریکٹس ماضی ءِ تہ بوتا، ہمے پیمیں پریکٹس واپس کہ است انت، اے فائر بیک کتگ انت اور آ کہ است انت کہ تمام ایشانی پالیسی ریاست ءِ معیشت ءِ خلاف شتگ انت، ریاست ءِ تہ کہ است انت انویسٹمنٹ ءِ خلاف کہ است انت شتگ انت، مرچی کہ است انت پورا دنیا ءِ تہ پاکستان کہ است انت ڈسکس بوگ ءِ تہ مذاقے جوڑ بوتا۔ جمہوریت ءِ مطلب کسیں جمہور ءِ طاقت، جمہور ءِ رائے، تو آئرا نہ منئے تو مردم چے بکن انت؟ ادا کہ است انت ترا وت معلوم انت، مئے اشکنوکاں بھی معلوم انت کہ ادا بلوچستان ءِ تہا کہ است ہمینکہ حالات کہ است خراب انت۔ 2013 ءِ تہ مخلوق عدم اعتماد ظاہر کو، بازیں جاگہاں ووٹ نہ بو۔ آئی مستریں مثال آواران انت کہ اودا 55 ووٹ کپت۔ 55 چہ 550 کتنت و مردمے را آورتنت و چیف منسٹر کتنت، بلوچستان ءِ حالات مزید کسیں خراب بوتنت۔ نون کہ 2018 ءِ تہ خیر جان کٹت ات، ہزارانی مردمانی جلسہ ءِ کسیں دود ءِ انتظام ءَ کت ات۔ میر آصف خان بزنجو، اللہ مغفرت کن، آ اودا شت، ہما تصویر، ہما ویڈیو موجود ات۔ تو 2018 رزلٹ ءَ بدل کرتگ۔ نون ہم کسیں خیر جان ءِ مزنیں لیڈے، مخلوق ءِ مزنیں طاقت ءِ 6-7 ہزار ءِ لیڈ ءِ ایشرا منیج کت نہ کتنت کہ آ چہ خیر جان ءِ رزلٹ ءَ بدل بکننت۔ ہمے پیما رحمت بلوچ اود پنجگور ءِ ورکر انت، شاباس انت، آ سنگت انت، شاباس انت کہ وتی کسیں دفاع کرتنت، وتی کسیں رزلٹ ءَ گپتنت پلین ءِ۔ ہمے پیما اود تو منمانی کرتنت، بالخصوص کہ است انت تئی سیٹ ءِ تہا نیشنل اسمبلی گوادر ءِ سیٹ ءِ تہا منمانی۔ عطا محمد بنگلزئی ءِ سیٹ ءِ کسیں رزلٹ بدل بوتا، سئے سیٹ ءِ رزلٹ اود ءَ کسیں بدل بوتا۔ تو اے من اے سرپد بین کہ وختے تا عوام ءِ اعتماد ءَ عوام ءِ رائے اہمیت نہ بی، تو اے یک مزنیں کرائسس ءِ، مزنیں بحران ءِ، یک مزنیں سوال ءِ جمہوریت ءِ واسطہ، ادا کسیں فیڈرلزم ءِ واسطہ۔ تو باندے روچا کسیں ادا اے پارلیمنٹ ءِ تہا ہمیں سمگلر و ہمیں ڈرگ مافیا ہمیش کائیں، تو شریں سیاستدان نہ نیلے کہ شریں پالیسی بنائیں، مخلوق ءِ خدمت ءَ بکنن۔ لیکن ڈاکٹر صاحب، انچو کہ پی بی 44، عطا احمد بنگلزئی صاحب کوئٹہ کہ ہستیں، ابتدائی نتائج مطابق آ لیڈ بوتا، بلے ما گندے کہ چرشی پد آئی نتائج تبدیل کنگ بوتگاں، انچو کہ ملک شاہ ڈاکٹر مالک صاحب ءِ خلاف انچو سیمی چارمی نمبر ءَ بوتا، تو ہمے وڑا ایشی چک عبید گورگیج ہم پی بی 44 ءِ امیدوار بوتا۔ تو بنیادی طور ءَ شمئے پارٹی ءِ چے گوشگ کہ عطا محمد بنگلزئی صاحب، آئی صاحب چچو ووٹا لیڈ بوتا، ایشی باوجود آئی نتائج کہ ہستیں بدل کنگ، ووٹ کم کنگ بوتگاں؟ کم از کم کہ ہستیں 6000 ءَ لیڈ بوتا۔ اچھا۔ ایشی آ مرد ءِ ٹوٹل ووٹ 800 انت۔ تو 800 والا دہمی نمبر ءَ بوتا، دومی نمبر ءَ کہ ہستیں دگہ سنگت تے عام کسے مرچی کسے عطا محمد ءَ وتی یکجہتی اظہار کنیں کہ دومی نمبر ءَ۔ آ کہ سیمی نمبر ءَ انت، آ کہ ہستیں تو وتی یکجہتی اظہار کہ ہستیں مئے سنگت انگو کنگ ءَ انت۔ تو دہمی نمبر ءَ کارے کس نہ زانتے۔ اے مرد ءِ جند نہ زانت کہ ہمے برما ہوٹل، اے سریاب، ایشی حلقہ کہ ہستیں شہ کجا شروع بی، شہ کجا ختم بی۔ لیکن اے پیمیں مردم انت تو کارے اسمبلی ءِ تہ تو اے قسم ءَ مئے سرپد بی۔ بلوچستان ءِ حالات مزید خراب بینت اور بلوچستان ءِ مزید حالات کہ خراب بینت، آئی ذمہ دار صرف اور صرف کسیں ہمے کسیں ادارہ الیکشن کمیشن آف پاکستان۔ تو الیکشن کمیشن ڈیوائس تو داتگ ءَ چہ پریزائیڈنگ آفیسر، تو ہمیشہ تو کمپائل بکنے، تئی ڈیوائس کجا شت؟ ہر ٹائم ڈیوائس ءَ شوشائیں، 50، 60 ارب روپی تو خرچ کنے الیکشن ءِ واسطہ، ملک ءِ کسیں مستریں نقصان ہے اور دومی کسیں رزلٹ ہمیش انت۔ اور وصولی چہ چے ہوئی شہ مہلوک ءَ بھی گیس ءِ قیمت زیادہ، بجلی ءِ قیمت کسیں زیادہ، گرانی زیادہ، یہ درا ایشانی کسیں ہمیں مصنوعی اقدامات ءِ وجہ۔ مصنوعی قیادت جوڑ کنگ، مصنوعی ایم پی اے جوڑ کنگ، مصنوعی ایم این اے جوڑ کنگ، او مصنوعی پارٹی جوڑ کنگ، اے رزلٹ کہ است انت، ہمیشہ کہ است انت، اے خراب بوتا۔ ملت پارٹی جوڑ کرتا، پرویز مشرف مرچی کجا انت؟ بازیں کسیں دگہ پارٹی جوڑ بوتگ، مرچی کجا انت؟ حقیقی پارٹی کہ آ گراؤنڈ ءَ موجود انت، عوام ءَ گوں موجود انت، عوام ءَ گوں آوانی رابطہ ءَ، تا آوان ترجیح بدے۔ تا آوان اکوموڈیٹ بکا، بلکہ آوان فیسلیٹیٹ بکا۔ بازیں ملکانی تہا کہ است انت جمہوری پارٹی ہم باقاعدہ ریاست آوان دفتر فری دنت، آوانی کسیں دفترانی کہ است انت بجلی، گیس، ایشانی خرچان دنت، تاکہ جوانیں پارٹی کسیں منظم ببین، مضبوط ببین، دیما بین۔ اے نوا ہمیش انت ہر کس کو 1 ارب روپی است ایم پی اے، بس۔ تو ڈاکٹر صاحب، دومی نیمگ ءَ انچو کہ گندگ ءَ کہ وھد ءَ چار جماعتی اتحاد کہ استیں الیکشن ءَ انتخابی نتائج ءِ بدل کنگ ءُ دھاندلی ءِ خلاف ءَ جوڑ بوتہ، تو شما سرپد نہ ئے کہ اے اتحاد کہ استیں الیکشن ءَ پیسر جوڑ بوتیں تاکہ یک مضبوطیں طاقتے ءِ بستار ءَ، چونکہ چار جماعتی اتحاد کہ استیں یا اے چاریں جماعت ایشانی یک اسٹیک، یک ہولڈے استیں بلوچستان ءَ، ووٹ بینکے استیں، تو بہتر نہ بوتگ ءَ او اے پارٹی ءَ اگاں یک جہد ءُ جہدے، یک پلیٹ فارمے سرا اتحادے جوڑ بوتیں الیکشن ءَ پیسر؟ بالکل، اے گپ تئی بالکل برجا انت کہ الیکشن ءَ ساری ءَ باید انت کہ است انت، اے یک چیزے کہ پارٹی اتنت، اے وترا کسے نظیم کرتین انت و یک جاگہ بوتین انت و مشترکہ صورت ءَ بشتین شتین انت۔ لیکن نون ہم پی ڈی ایم ءَ مئے سنگت کٹتگ انت، درائیں رزلٹ کسے بدل بوتا۔ یعنی تو اندازہ بکا کہ پشتونخوا ملی ونگ پارٹی ءِ محمود خان اچکزئی ءِ مقابلہ ءَ جمال شاہ مسلم لیگ نون ءَ گوں نواز شریف ءِ گفتار ءِ مطابق ءَ وڈرا کتا، ورک نہ کتا، باقاعدہ پریس کانفرنس کتا کہ من کسن محمود خان اچکزئی حق ءَ وڈرا اور آ ایم این اے انت، ایش نہ تو ناکام کو۔ تو کسن اختر جان مینگل ءِ مقابلہ ءَ مرچی کسن یا انچیں انون مردمے تا آورتگ ءَ کس نہ زانتی۔ تو چے کنے تو؟ ایشی مطلب ایش انت شما بس دھکا دئیگ ءَ کہ بھئی اے سیاست، جمہوریت سیاست ءَ شما اے قسم توتا ءِ بڑا رٹا جنگ ءَ، اے تو شمارا جاگہ نہیں۔ ایشی مطلب ہی ہمیش انت کہ تو ہمینکا کسن ایوڑین الیکشن کسن ہر الیکشن ءَ بوتا دھاندلی، 2013 ہم بوتا، 2018 ہم بوتا۔ اے و اے انچین الیکشن ءَ ات، ایشی تہ ہچ شک نے، اولی مرحلہ ات۔ الیکشن کسن اودا ٹپہ بازی بوتا لہتیں جاگہاں، لیکن ہر کس ءَ فارم 45 آئی ءَ گوں گون انگو۔ گزٹنگ آفیسر دستخط ء، ریٹرننگ آفیسرانی کار صرف ہمیش انت کہ فارم 45 ء بیارنت، ہما کسیں ایم پی ایزان آوانی نمائندہانی موجودگی ء ایشاں کمپائل بکننت۔ ہمے فارما کہ آئرا پریزائیڈنگ آفیسر کاینت، ریٹرننگ آفیسر ء سر ء کننت، ایشان یک جاگہ ء کنت، ایشان ٹیلی ء کنت کہ بھئی شما کجام انت، چون پنچ پارٹی والا نندوک۔ درا پنچ پارٹی نے کسیں فارم 45 یک پیم، مثال آئی تو 100 ووٹ انت۔ تو ہمے 100، تو وتی ء بچار، ای ہم 100 انت بابا، ای ہمے مرد ء دستخط انت۔ منا کہ 45 ء کہ پریزائیڈنگ آفیسر سبمٹ کرتا، 47 آیا ہمیش انت۔ تو یک مشت کہ است انت، 50 کہ است انت، 5000 بکا، 800 8000 بکا۔ منی خیال کہ باز، باز زیادتی بوتا، یہ مزنیں کرائسس ہے، بلائیں کرائسس ہے۔ لیکن ڈاکٹر صاحب، دومی نیمگا شما گندگا کہ الیکشن ء پیسر نون لیگ ء گوں بلوچستان ء شما سیٹ ایڈجسٹمنٹ کتا، انتخابی اتحاد بوتاں، چونکہ جام کمال صاحب کہ استیں اگاں مرچی قومی اسمبلی ء رکن جوڑ بوتا یا آئی ء قومی اسمبلی سیٹ کٹتا، تو آواران ء نیشنل پارٹی ء کہ استیں ووٹانی وجہ، چونکہ ما گندیں کہ ڈسٹرکٹ لسبیلہ اودا اسلم بھوتانی ء گیشتر لیڈ کتا، تو دگہ بازیں امیدوار کہ استاں نیشنل پارٹی ء حق ء دستبردار بوتگاں۔ تو بنیادی طور ء ڈاکٹر مالک صاحب ء یا شمئے نومنتخب رکن صوبائی قومی اسمبلی استاں جام صاحب ء گوں ملاقات کتا۔ آیا نون لیگ وفاق ء حکومت جوڑ کنگا ایں، صوبہ ہم یک اتحادی بی یا حکومت جوڑ کن، تو نیشنل پارٹی چے لائحہ عمل بی؟ حکومت ء ہوار بوگ ء حصہ بوگ لوٹی یا اپوزیشن ء روگ لوٹی؟ شمئے پلاننگ ء لائحہ عمل جوڑ بوتا یا نوکی ایشی سرا شما چار وچار کنے؟ سر، ما تو ترے وقت ڈاکٹر مالک صاحب بھی آتا ہمیدا، سنگتاں گوں ما سر و سوجان، لیکن ما ہمے گوشن کہ استن چہ ساری مئے ہما مردم کہ ارائینتگ انت، آوان تو ریسٹور بکا، آوان انصاف بدئے۔ گڑا کسے مردم اے اسمبلی ء رو، اے ہرچنکہ کہ پی ڈی ایم ء جماعت انت، ایشانی مردمان تو انصاف بدئے، واقعتاً کہ ہر کس کٹتا۔ ما اے حقیقت ء تسلیم کناں کہ جاگہ اگر مسلم لیگ نون ء کینڈیڈیٹ ء کٹتا، و آئی مقابلہ اگر نیشنل پارٹی والا بوتا، مارا اعتراض نہیں۔ مرچی ما گوشن کہ بھئی کہ سنت اگر چہ گوادر ء تا مولوی ہدایت الرحمان ء کسے مہلوک ء ووٹ داتا اور مہلوک ء ووٹانی بنیاد ء آتا، یک کسی واسطہ رائے جوڑ کرتا، ایشو پالیٹکس ء کرتا، ایشو نہ زرتا، مرچی ماہیگیر بھی ووٹ داتا انت، مخلوق بھی ووٹ داتا، ہمیشی بنیاد ء کامیاب بوتا۔ اگر یک مردمے شہ یک پارٹی ء چہ تعلق انت ء آ کرپشن ء کرتا، مخلوق ء خدمت ء نہ کرتا، سر اگر ایم پی اے بوتا، ناکام بوتا، آئی جاگہ کس انت، اگر یک مردمے کامیاب بوتا، عوام ء طاقت و عوام ووٹانی مطابق فارم 45 موجود انت۔ تو اگر ما گوشن کہ بیس فارم 45 انت کہ آ کس انت ملکیت انت، پارٹی ء کینڈیڈیٹ ء، آ ملکیت انت آئی ء الیکشن ایجنٹ ء، آ ملکیت انت آئی کس انت پولنگ ایجنٹ ء کہ اود موجود انت، اور فردر کس انت اے ملکیت انت، اے ہمیشہ کس انت ریٹرننگ آفیسر کس انت، ڈی آر او کس انت ایشاں کننت، چہ کمپائل کننت۔ لیکن نہ، ادا نہ بوتا، ادا یعنی ایشرا کنسولیڈیٹ کننت، رول ہمیش انت، درام لوٹ ء آوانی دیما بکنے، میڈیا را لوٹ ء، میڈیا ء سرا قدغن، امیدوار کس انت آر او ء دفتر ء داخل بوت کرتہ نہ کنت، بلکہ نون ہمے چہ پی بی 44 ء کہ ریٹرننگ آفیسر انت، ایشرا الیکشن کمیشن لوٹتا، ای اودا نہ شتا۔ مرچی و ایشی کس انت وارنٹ گرفتاری ہم کس انت جاری کتا الیکشن کمیشن کہ ایشرا گرفتار کنت بیارے۔ تو اسٹیٹ مشنری ء آفیسرزانی اے حال انت۔ ٹھیک ہے، باز باز منت وار ڈاکٹر صاحب، تو اتکا شت مراگش ہوار بوتے۔ مردہ جاروک نیشنل پارٹی مرکزی رہنما ڈاکٹر اسحاق بلوچ صاحب گپ و تران کنگا مبینہ دھاندلی و الیکشن کمیشن ء یا آر اوزانی نیمگا نتائج تبدیلی ء خلاف آ پارٹی سراپا احتجاج انت۔ تو بنیادی طور ء ما گندگا ایں کہ چار جماعتی اتحاد احتجاج کنگا ایں۔ مروچی کوئٹہ میں یک مزنیں مچی بوتا تو آنی گوشگ ہمیش انت کہ ہما سیٹ اودا مئے امیدواراں لیڈ کتا یا کٹتا آ ریسٹور کنگ بہ باں، چونکہ کوئٹہ ء پی بی 44 ایں یا ڈاکٹر مالک صاحب 259 ء سیٹ ایں و دگہ بازیں انچیں سیٹ کہ استاں دگہ جماعتانی، چونکہ سردار اختر مینگل صاحب ء 264 ء قومی اسمبلی ء سیٹ ایں یا 261 ایں یا دگہ نشستاں، چونکہ محمود خان اچکزئی صاحب کہ استیں آ کامیاب بوتا، جمال شاہ کاکڑ آئی ء حق ء دستبردار بوتا، چونکہ ما دیستا کہ آ کامیاب بوتا و محمود خان اچکزئی صاحب کہ استیں آئی نیشنل اسمبلی ء سیٹ برگ بوتا۔ امید آں کہ مراگش ء تپاس ہلاس بوتا، من الطاف بلوچ ء رضا بدی، اللہ ء باہوٹ۔